السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ دوستو، اس ویڈیو دے وچ ݙو چار چیزاں ہن جیڑھیاں کہ سبق آموز ہن۔ غور نال اس ویڈیو کوں ݙکھائے وی سہی، سݨائے وی سہی، تہاکوں پتہ لڳ ویسی کہ اڄ کل جیڑھا ساݙا معاشرہ ہے، اے کیویں ویندا پئے۔ اے جیڑھا میں واقعہ تہاݙے نال شیئر کریندا پیاں دوستو، اے فیصل آباد دا علاقہ ہے، ڈج کوٹ۔ ڈج کوٹ دا علاقہ ہے تے اتھاں ہک زمیندار گھرانے دا ہک ٻچہ ہئی جیندا ناں ہئی محسن۔ اے مئی 2023 دا واقعہ ہے۔ او اپݨے علاقے دے وچ تھوڑی ٻہوں جیڑھا نا بدمعاشی وی کریندا ہئی، کہیں کوں مارݨا کٹݨا۔ اس تے اڳے ترے چار مقدمے اڳے وی درج ہن، قتل دے تے اقدام قتل دے۔ اپݨے علاقے دے وچ اثر رسوخ آلا ہئی، زمیندار وی ہئی تے پرچے اس تے ہن۔ وت اس اپݨی حفاظت واسطے ہک محافظ رکھا ہویا ہئی، ملازم رکھا ہے، جیندا ناں ہے سجاد۔ 25 سال اس دی عمر ہئی۔ بھئی میں اڳاں پچھاں ہوواں تاں تیں میݙے گھر دی حفاظت کرݨی ہے تے تیں جیڑھا نا سارا نظام ایہو کرݨا ہے۔ بھئی میݙے پچھوں پولیس ہوندی ہے، میں تاں اڳاں پچھاں ہونداں تے میݙے گھر دی حفاظت تیں کرݨی، کوئی دشمن کوئی ان تے اکھ چا کے نہ ݙیکھے۔ اوں آکھیا ٹھیک ہے جی۔ اے وت گھر چکر تاں لیندا ہئی۔ جیڑھا گھر آئے، 2023 دا واقعہ مئی دا، ایکوں گھر دے وچوں ہک موبائل نظر آئے۔ اس آکھیا، اے کہیں دا موبائل ہوسی؟ اس چیک کیتا ہے تاں اوندے وچ واٹس ایپ تے اس دی ہمشیرہ ہئی، جیندی عمر ہے 17 سال، ناں ہئی اوندا ندا۔ اوندا تے جیڑھا ایندا ملازم ہئی سجاد، جیندی عمر 25 سال ہئی، انہاں دے کجھ واٹس ایپ جیڑھا ہے نا، میسج وغیرہ اس سݨن۔ تاں اس آکھیا، یار، اے تاں بڑا غلط کم تھی ڳیا ہے۔ کال ریکارڈ چیک کیتا سی تاں کال ریکارڈ دے وچ وی کتنے مہینے توں جیڑھا ہے انہاں دی ڳالھ بات چلدی پئی ہئی، سارا نظام۔ اس آکھیا، یار، اس بندے میݙے نال بڑی زیادتی کیتی ہے، اس بندے بڑی بے غیرتی کیتی ہے۔ اس اس کوں محسوس نہیں تھیوݨ ݙتا۔ اوکوں آکھس، آ تھوڑے کم ہے تے ولے آویں۔ اوکوں بائیک تے ٻلہائس تے نال جنگل وچ گھن ڳیا۔ اتھاں اوکوں آکھس، اے ݙس کاکا کہ میں تیکوں کیڑھی شے واسطے ملازم رکھا ہے؟ توں محافظ ہیں نا؟ اس آکھیا، جی ہا۔ اوں آکھیا، توں نمک حرام ہیں۔ میں تیکوں کݙاں اپݨا ملازم نہیں سمجھا، تیکوں بھرا سمجھا ہئی۔ تے بھرا سمجھ کے تیکوں میں اپݨے گھر دی حفاظت تے مامور کیتا ہئی کہ یار، میں اڳاں پچھاں ہونداں، میݙے گھر دی تیں حفاظت کرݨی ہے۔ تے تیں جیڑھا اے کم کیتا ہے، اوکوں ݙکھائس، اوندے واٹس ایپ ݙکھائس سارا، بھئی اے ان تے ݙیکھ، اے تیݙا اعمال نامہ ہے، توں اس توں مکر نہیں سڳدا۔ اس آکھیا، جی غلطی ہو ڳئی۔ اس آکھیا، اس غلطی دی معافی وی کونی۔ میں تیکوں ٻالاں وانگوں رکھیا، تیکوں میں تنخواہ توں علاوہ خرچہ ہی ݙیندا ہم، سارا کجھ۔ میں بے چین تھی کے ودا رہندا ہم، میں کوئی فکر کونی ہوندی پچھوں گھر دی کہ سجاد ودا ہے، میݙے گھر دا محافظ ہے۔ لیکن توں محافظ تاں نہ ہاویں، توں تاں لٹیرا ہاویں۔ تیں تاں میݙی ڈائریکٹ عزت دے اتے ہتھ گھتا ہے، تیݙا جرم قابل معافی نہیں۔ اس تھئیں جنگل دے وچ ہی اس کوں فائر مار کے تے تھئیں قتل کر ݙتا۔ ویران علاقہ ہئی، کہیں کوں پتہ نہیں لڳا۔ اس توں بعد اے آندا گھر۔ گھر آ کے تے وت اپݨی جیڑھی بھیݨ ہئی، ندا جیندا ناں ہے، 17 سال عمر ہئی، اس اوکوں ہی قتل کر ݙتا۔ اس توں بعد فرار تھی ڳیا۔ پولیس والے چھاپے مریندے رہے، کہیں ان تے، کہیں ان تے، اے غائب تھی ویندا ہئی، ہتھے نہیں آندا۔ بہرحال، کوئی کتنے تک مل سڳدا ہے؟ مخبراں دی ساری ٹیم جیڑھا نا ان تے ان تے آئی، اخیر مخبری تھی ڳئی ہے کہ فلاں جگہ دے اتے جیڑھا نا محسن لک ہویا ہے۔ پولیس نے اس کوں گرفتار کیتا ہے۔ گرفتار کر کے تفتیش جیڑھے کیتی نے، ہݨ اس دی جیڑھی ہمشیرہ ہئی ندا، اس دی ایف I R انہاں دے والد کٹوائی ہئی۔ تے جیڑھا سجاد ہئی، اوندی ایف I R اوندے مامے کٹوائی ہئی۔ ڈیڈ باڈی اوندی نہیں ملی۔ اس کوں جیڑھلے کیتا نے شامل تفتیش تے، ہاں بھائی، ݙس۔ اس آکھیا، مارا میں کوئی، میں نسلی آدمی ہاں، خاندانی آدمی ہاں، میں کنجر نہ۔ میں مارے اس کوں۔ انہاں آکھیا، لاش؟ اس آکھیا تے میں جنگل وچ فلاں جگہ دے اتے جیڑھا ہے، اس کوں مار کے چھوڑ ݙتا ہے۔ میکوں نہیں پتہ کن تے ڳئی ہے۔ اوکوں گھنن موقع واردات دے اتے۔ بڑا عرصہ گزر ڳیا ہے۔ اس توں بعد تاں اتھاں کتے، ٻلیاں، چیل، کوے، ہر شے دی ڈیڈ باڈی کوں کھا ڳئے ہن۔ اتھوں کوئی چند ہݙیاں ملیاں تے کوئی چند وال ملن، جنہاں ڈی این اے کرایا نے تے تصدیق کرائی نے کہ واقعی او جیڑھا قتل تھئے سجاد، اے باقیات اسے دی ہن۔ جیل چلا ڳئے۔ تے وت ایندے کول پچھن وی تیں کم کیوں کیتا ہے؟ اس دا کوئی ٻیا حل وی تاں ہو سڳدے۔ اس آکھیا کیڑھا حل اس دا ہو سڳدا ہے؟ میݙے علاقے دے وچ ہک ناں ہے، میݙے ماء پیو دا ناں ہے، زمیندار ہیں اساں۔ اتھاں جیڑھا ہے نا بھئی پورے شہر دے وچ ݙیکھ گھنو، چک وچ ݙیکھ گھنو کہ میں کہیں دی عزت در اکھ چا کے نہیں ݙٹھا۔ کوئی اتھاں کہیں دی عزت در اکھ چا کے ݙیکھیا تاں میں اوندا دشمن ہونا ہامی۔ تے اے میݙے گھر دے وچ جیڑھا ہے، تے اے میݙی بھیݨ تے میݙے اس محافظ رل کے میݙے سر دے وچ سمجھو پیشاب کریندے رہن۔ میں آکھیا میں تاں معاشرے دے وچ ٹرݨ دا ہی کون ہامی۔ اس توں علاوہ میں کیویں برداشت کراں کہ میں اس کیس دے پچھوں جیڑھا نا بھائی تھاݨے کچہریاں دے وچ میݙی بھیݨ ہی چڑھی ودی ہوئے تے میں ہی چڑھا ودا ہواں۔ لوک کیا آکھیا؟ لوک آکھن تے بے غیرت ہے۔ چپ کر کے ٻہہ ونڄاں، لوک آکھن بے غیرت ہے، بڑا بدمعاش بݨدا ہے۔ ایویں بدمعاش ہوندے جیویں اے ودا کریندا ہے، ایکوں اپݨے گھر دا تاں پتہ کونی۔ گھر دے وچ کے پیا تھیندا ہے۔ تے اے بدمعاش ہے تے اے ٻنہاں دے اتے ڳالھیں کریندا ہے۔ تے اس کوں جیڑھا ہے، بہرحال چالان تھی ڳیا۔ اس وقت او جیل وچ ہے۔ جݙݨ اے جیل وچ ڳیا، اس ویلے ایندے ݙو بیٹے ہن۔ تے جݙݨ سزا تھی، وت اس دی ہک بیٹی ڄمی ہے، جیڑھے ٻہوں روندا ہے کہ میݙے گھر دھی ڄم پئی ہے بھائی۔ بہرحال دوستو، اس دے وچ ساکوں جیڑھا نا ترے چار چیزاں جیڑھا نا سبق آموز ہے۔ پہلی ڳالھ تے اے کہ جیڑھا اے اساں موبائل دا استعمال کرݨ لڳ ڳئے ہیں نا، ساݙیاں جوان ٻچیاں کوں جیڑھا اساں موبائل ݙے ݙیندے ہیں، اے بڑا غلط ہے، نہیں ݙیوݨا چاہیدا۔ اس موبائل دے وچ جیڑھا ہے نا رابطہ آسان تھی ویندا، جیڑھا موبائل کونن رابطے کونن تھیندے۔ ملازم ہوندا ہے تے گھر توں ٻاہر رہندا ہے۔ ہݨ تاں موبائل دا دور ہے، موبائل تے رابطے تھیندے، سارا کجھ تھیندا ہے۔ اے جیہاں لڑکیاں واسطے میسج ہے کہ اپݨے گھر دی محافظ تساں ہی وے، اپݨے بھراواں دی غیرت تساں ہی وے، اپݨے بھراواں دا، ماء پیو دی پڳ مٹی دے وچ نہ رولو۔ اپݨے ماء پیو دی عزت دا خیال کرو۔ انہاں تہاکوں پالا ہے، سانبھا ہے، اتنی تہاݙے نال محبت کیتی نے تے تساں ایویں منٹ سیکنڈ دے وچ جیڑھا ہے نا ٻئے مرد نال لڳ کے تے تساں اپݨے جیڑھا نا والدین دی، بھیݨیں بھراواں دی عزت خاک وچ ملا ݙیندے۔ ٻیا دوستو، مختلف ممالک وچ میں ݙیہدا پیام کہ 15 سال ایج رکھی نے کہ 15 سال توں تلے آلے ٻچے موبائل جیڑھا نا استعمال نہیں کر سڳدے، نیٹ دی انہاں کوئی سہولت کونی، موبائل دی سہولت کونی۔ کہ 15 سال توں پہلے کوئی ٻچہ ٻچی ݙوہیں موبائل استعمال نہ کرن جب تک او بالغ نہ تھیون۔ تے سارے پاکستانی معاشرے دے وچ وی ساری گورنمنٹ کوں ماشاءاللہ بڑے محکمے اس بݨا ݙتے ہن، صاف ستھرا پنجاب وی بݨا ݙتے، پیرا فورس وی بݨا ݙتی، سی سی ڈی وی بݨا ݙتی۔ تاں اے جیڑھا ہے نا، جیڑھا اے پی ٹی اے دا محکمہ، اوندے چوں ہک شاخ اس دی بݨا ݙیون کہ جیڑھے اے 15 سال توں جیڑھے ٻچے گھٹ ہن، ٻچیاں ہن، ٻچے ہن، انہاں کول موبائل نہیں ہووݨا چاہیدا۔ انہاں تے سخت ترین پابندی ہووݨی چاہیدی ہے کہ تساں صرف پڑھائی کرݨی ہے، تساں اے چیز نہیں کرݨی۔ ہݨ جݙݨ دا موبائل ہے دوستو، سارے ٻچیاں کول، ٻچیاں کول، والدین واسطے، رشتہ داراں واسطے، بھیݨیں بھراواں واسطے ٹائم ہی کونی۔ او صرف موبائل تے۔ اے سکرین ٹائم جتنا ہے، تساں چیک کرو کہ تقریباً 20 گھنٹے جیڑھا ہے نا، یا 17، 18 گھنٹے جیڑھا نا، اے موبائل دے اتے جیڑھا نا، بندہ جو خرچ کریندا ہے، اپݨا واسطے ٹائم ہی بندہ نہیں کڈھدا۔ اس تے لازمی پابندی ہووݨی چاہیدی ہے۔ جیڑھا کوئی ٻچہ یا ٻچی سکول ویندن، کوئی ایسا اگر کوئی ایمرجنسی وی ہے تاں اس کول جیڑھا اوکوں موبائل ݙیو، اس کول اے بٹݨاں آلا موبائل، جیڑھے پراݨے دور دے وچ ہوندے ہن بٹݨاں آلے، ٹچ موبائل نہ ہووے، بٹݨاں آلا موبائل ہووے، بھئی ایمرجنسی دے وچ بندہ رابطہ کر سڳے۔ اڄ کل جیڑھے حالات ہن ٻچاں دے، ٻچیاں دے، جیڑھے ݙیہدے پئے ہیں، یقین کرو اتھاں تاں 5، 5، 6، 6 سال دیاں ٻچیاں دی وی عزت محفوظ کونی، 5، 6 سالاں دے ٻچاں دی وی عزت محفوظ کونی۔ ساݙی گورنمنٹ کوں اس دے اتے، خاص طور وزیر اعلیٰ محترمہ مریم نواز صاحبہ کوں چاہیدا ہے کہ اس تے وی کوئی ایکشن گھدا ونڄے، بھئی اے ٻچے ٻچیاں جیڑھے معصوم ہن، انہاں the protection کیویں کیتی ونڄے، جیڑھی کہ انتہائی ضروری ہے۔ جی دوستو، اے ویڈیو ہے اڄ دی جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ تے اللہ پاک جیڑھے دنیا توں ٹر ڳئے ہن، ٻچی تے ٻچہ، ہݨ دعا ہی کر سڳدے ہیں کہ اللہ پاک انہاں دے گناہ معاف فرماوے، اللہ پاک انہاں کوں جنت فردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ تے جیڑھے سارے انجے بھٹکے ہوئے نوجوان جیڑھے انتہائی قدم اٹھا رہے ہن، انہاں کوں وی چاہیدے کہ کوئی انتہائی قدم اٹھاوݨ توں پہلے اپݨے والدین نال، بھیݨیں بھراواں نال، بزرگاں نال مشورہ کرن کہ اے مسئلہ بݨ ڳئی، ایدا ٻہہ کے کیڑھا حل کڈھوں۔ ایدا حل گولی نہیں۔ گھر آلیاں نال ٻہہ کے، اوندے نال جیڑھا نا ڈسکس کر کے کوئی نہ کوئی حل اس دا جیڑھا نا لازمی نکلے ہا۔ یا تاں اس ٻچی دی اپݨے محافظ نال شادی کر چھوڑے ہا، ہاں بھئی سر گھن ونڄ۔ یا انج نہیں کر سڳدا تاں ملازمت توں اس کوں فارغ کر ݙیوے ہا، بھئی توں فارغ ہیں۔ اپݨی ہمشیرہ دی کتھے ٻئی جا تے شادی کر ݙیوے نا، سو حساب کتاب چل سڳدے ہیں۔ کوئی راہ کڈھے نا تاں راہ نکل سڳدے ہیں، اے گولی راہ نہیں۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی۔ کل ملسوں تے انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔